Salut. Salut mes enfants intelligents. وحشتوني عاملين ايه؟ On apprend aujourd'hui, nous allons apprendre à lire l'horloge. Comment on repense à la question de l'heure? Qui sait? مين يعرف؟ انا عارفه ان انتوا شطار. دلوقتي احنا ازاي هنعرف نقرا الساعه؟ ده سؤالنا النهارده وده اللي احنا هنتعلمه مع بعض. Mais il faut d'abord savoir que il y a deux aiguilles. عندنا دلوقتي لازم نعرف حاجه مهمه. احنا عندنا deux aiguilles. عندنا petite aiguille et grande aiguille. Petite aiguille et grande aiguille. D'accord? La petite aiguille. Pourquoi la petite aiguille? ايوه صح، انت رديتي عليا صح. Amazing. La petite aiguille pour l'heure. بتتكلم عن الساعة. عن الساعة. فين الساعة؟ من أول 12 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. كل ده احنا بنتكلم هنا عن الساعة. La grande aiguille pour l'heure. l'heure هما دول ال 12 دول. يعني عندنا دلوقتي ايه؟ 12 chiffres. اوكي تمام. La jour à 24 heures. احنا عندنا في اليوم الواحد 24 ساعة. 2 heures le matin et 2 heures après-midi. يعني الساعة بتلف مرتين. مرة تلف كده le matin مرة كمان تلف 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 تلف. برافو. après-midi. والساعة الواحدة فيها كام؟ 60 minutes. انا عارفة ان انتوا عارفين الكلام ده كله، بس احنا عايزين بقى ايه؟ نطبق اللي tu sais et moi ان الار لما نيجي نقراها سهلة جدا. الساعة مفيهاش مشكلة خالص. on regarde d'abord la petite aiguille. نشوف اول حاجة البتيت aiguille رايحة فين. البتيت aiguille جاية على 12 هيبقى 12. il est 2 heures. il est 1 heure. il est 2 heures. il est 3 heures. il est 4 heures. il est 5 heures. 10 heures. il est 7 heures. il est 8 heures. il est 9 heures. il est 10 heures. il est 11 heures. il est 12. في حاجة دي؟ لا مفيهاش حاجة. انا عارفة ان انتوا بتردوا عليا وبتقولوا لي هي مفيهاش حاجة خالص، وان هي سهلة جدا ان انا اعرف اقرا البتيت اجوي، ابص هي رايحة فين في الساعة وساعتها انا هعرف اجاوب على طول. تمام. دلوقتي خلصنا كده الار ان احنا نعرف ازاي نقراها. تعالوا نشوف الجراند اجوي ازاي نعرف نقراها. comment on lit. c'est parti. Tu rappelles, et je sais ça, tu rappelles qu'on dit 1, 2, 3, 4, 5, stop. 1, 2, 3, 4, 5, stop. 1, 2, 3, 4, 5, stop. La même chose. دلوقتي احنا بنعمل ايه؟ on ajoute 5 minutes parfois. 5 minutes احنا عدينا اهو. 1 2 3 4 5 يبقى دي كده 5 minutes. on ajoute 5 also aussi. 1 2 3 4 5 10 يبقى 10 minutes. 5 minutes 10 minutes 15 minutes 20 minutes 25 minutes 30 minutes 35 40 45 50 55 بيل. يبقى الجراند اجوي اول ما اشوفها رايحه على اي حاجه من دي انا هعملها كده. لازم اكتب المينيت بتاعي من بره. انتوا طبعا خدتوا الدور والديدون. دلوقتي ديدون هيبقى الار. ليزر الساعات اهي
عدد الساعات من جوه ديدون. دور هتبقى من بره، دور هيبقى 5. اول ما اشوفها هي مش مكتوبه قدامي وانا عايزه اعرف ازاي هقراها، هعمل زي ما انا عامله كده بالظبط، هكتبها 5 10 15 20 25 30 35 40 45 50 55 بيل. يبقى انا كده دي عندي الدقايق كلها لازم ابقى حافظاها. ونجود 5 مينيت، انا بس كل اللي بعمله ان انا ايه، بزود 5 مينيت على كل ايه، على كل